25 ميل سپر هاء وي لڳ ڳوٺ شفيع محمد پالاري ۾ نوجوان ليکڪ سورن جو ستايل نديم پالاري پنهنجي پياري پرين جي ياد ۾ پنهنجا احساس هن طرح لکي ٿو، ها منهنجا پيارا پرين! توسان ته روح جا رشتا آهن، توسان ته سرن جا سودا آهن. هي ظالم زمانو ڀلي ڇا به ڪري پر نديم پالاري نه توکان جدا ٿيو آ نه جدا ٿيندو. مڃون ٿا ته هي زمانو پيار جو ويري آ. هتي ٻن پيار ڪندڙن کي ماڻهو سهندا ئي ڪونه آهن. هر ماڻهو چاهيندو آهي ته هنن کي ڇني ڌار ڪجي، سو هي دنيا وارا ڀلي ڪيڏا به وس هلائين، پر منهنجي توسان سچي محبت سچو پيار آهي، جيڪو ڪڏهن به ختم ٿي نٿو سگهي. توکي خبر آهي ته گهڻا ئي ساڙولا ماڻهو پنهنجي پيار تي سڙندا آهن. ها منهنجا پيارا پرين، انهن کي سڙڻ ڏي. جلڻ ڏي، اهي سڙندا رهن، جلندا رهن، پر سچون چاهتون ۽ سچي محبت ڪڏهن به ختم ٿي نٿي سگهي. سڄڻ تنهنجي سڪ ۾ جيئن تران تيئن تار. سڄڻ تنهنجي سڪ ۾ جيئن تران تيئن تار، تون ئي رهين روح ۾، تون ئي اکڙين ٺار، پرين تنهنجي پار. واجهائيندي ورهيه ٿيا، ها منهنجا پيارا پرين! جنهن پل به توسان ملاقات ٿيندي آهي ته سچ جي پڇين ته روح جا ٿڪ لهي ويندا آهن ۽ جڏهن به توکان جدائي ٿيندي آهي، تنهنجي جدائي جو هڪڙو پل به مون کي سالن جيان محسوس ٿيندو آهي. آئون بلڪل اداس ٿي ويندو آهيان. ها منهنجا پرين! جن سان روح جا رشتا هوندا آهن، اهي ڪڏهن به ٽٽي نٿا سگهن. منهنجي ته توسان سچي محبت سچو پيار آهي جيڪو ڪڏهن به ٽٽي نٿو سگهي. مڃون ٿا ته هي زمانو پيار جو ويري آ پر هي زمانو ڀلي پنهنجا زور لڳائي ڪڏهن به سچي پيار ڪرڻ وارن کي جدا نٿو ڪري سگهي. تون مون سان زندگي ۾ سچو رهجان باقي هن زماني کي ڇڏي ڏي هي ڀلي پنهنجا زور لڳائيندا رهن. محبتون ڪڏهن به ناهن گهٽجنديون. رسڻ سان ۽ جدا رهڻ سان هميشه محبتون وڌنديون آهن. پنهنجي وچ ۾ ڪجهه ڏينهن جي جدائي ٿي وڃي، ڪجهه مهينن جي جدائي ٿي وڃي يا ڀلي سالن جي جدائي ٿي وڃي پر سڪ، محبت ۽ چاهت ڪڏهن به ختم ٿيڻ جي ناهي. هن نديم پالاري جا توسان روح جا رشتا آهن. جيڪو نه ڪڏهن زماني آڏو جهڪيو آ نه ڪڏهن جهڪندو. نه ڪڏهن ڪنهن کان ڊنو آ نه ڪڏهن ڊڄندو. بس تنهنجي سچي محبت تنهنجي سچي پيار خاطر جيان ٿو ۽ آئون زماني جي هر ڏک ۽ ستم کي پنهنجي سر تي وسائي ڇڏيندس. بس زندگي جي راهن ۾ تون اڪيلو ڪري نه وڃجان. ڇو جو تنهنجي جدائي جو هڪڙو پل به مون کان برداشت نٿو ٿئي. جيڪڏهن زندگيء ۾ تو جدا ڪري ڇڏيو ته اهو منهنجي زندگيء جو آخري ڏينهن هوندو. ها منهنجا پيارا پرين، اهو سوچي ڇڏجان ته سچيون چاهتون ۽ سچيون محبتون ڪڏهن به گهٽجي نٿيون سگهن. هي نديم پالاري اڄ به تنهنجي راهه نهاري ٿو، توکي ساري ٿو. جيستائين ساهه جو سڳو سلامت آ، تيستائين توسان محبتون قائم هونديون. ها! تيستائين توسان محبتون قائم هونديون. تنهنجي سر جو قسم توسان ئي پيار آ تنهنجي سر جو قسم توسان ئي پيار آ تو سوا زندگي تو سوا زندگي ڄڻ مون تي بار آ تنهنجي سر جو قسم تو سان ئي پيار آ تنهنجي سر جو قسم تو سان ئي.